ہیلو دوستو، میں ہاں محمد صہیب ہاشم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل چھوی رہو۔ جنہاں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کونی کیتا، جلدی جلدی ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر چھوڑے تے آل تے کلک وی ضرور کر ݙیوے تے تاکہ میں جیڑھی ویڈیو بݨاواں تہاݙے کن پہنچدی رہے۔ تے جیڑھا ساکوں ݙیہدا پئے فیس بک پیج تے، او وی ساݙے فیس بک پیج کوں کرے چا فالو۔ تے اڄ دا ولاگ بڑے مزیدار تھیوݨا، کیونکہ اڄ دا ولاگ اچ نا ایݙا کوئی مزہ آندا پئے نا، ٹھڈی ٹھڈی ہوا، دھوپ تاں تھوڑی تھوڑی نکلی کھڑی ہے بھئی، جیویں تھوڑا بدل بݨا کھڑا ہے، لیکن جیڑھی ٹھڈی ٹھڈی ہوا چلی کھڑی ہے، ایݙی کوئی چس آندی پئی نا۔ ہݨ بس میں نا اتھے ٹھڈی ہوا لویندا ٻیٹھاں سڑیں تلے تے میں آکھیا چلو ٹھڈی ہوا دی وجہ توں چلو ہک ولاگ بݨانے۔ میں تاں بس موبائل چایا تے بس میں آکھیا چھیوی ولاگ بݨا۔ میں وت ولاگ ہݨ بݨیندے ودے آں اساں۔ ہݨ اساں ٻہنے ہیں سریں تلے تے اتھاں بڑی چس آندی ہے۔ سریں تلے ٻہو تے ٹھڈی ٹھڈی ہوا چلی کھڑی ہووے نا، ہائے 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 ہائے، بڑی چس آندی ہے۔ ہائے ہائے ہائے، ایݙا کوئی مزہ آندا پئے نا، ٹھڈی ٹھڈی ہوا تے نا، بس اݙوں ہووے تلے بندہ بکینڈ یا سریں تلے ٻیٹھا ہووے، بڑی چس آندی ہے۔ تے ہݨ اتھاں جیڑھے سریں تلے ٻہنے پئے نا، سریں گزارے رہ ڳئے، اے سریں پتہ نہیں سک ڳیا ہے۔ ولا ہک پتہ نہیں گھاسا مارا ہئی، پتہ نہیں کیا کیتا ایندے نال۔ ولا ایندے پترے ݙیکھو، ٻئیاں سریاں توں الڳ ہن۔ اے ݙیکھو ٻئیاں سریاں دے پترے کیویں ہن۔ تے ہݨ جیڑھا تہاکوں ݙکھاوݨ آلا، اوندے سریں دے پترے ݙکھا، اے ݙیکھو۔ ایندے پترے ݙیکھو، اے کیویں۔ اے جیویں بندہ فلٹر ہی لئی کھڑا ہوندا تے اوندے ہلکے ہلکے ساوے پتن تے۔ ایݙے ݙیکھو، اساں اتھاں کھٹڑا گھت ڳئے نا، چھاں تے ٻہندے، ایندی اتنی چھاں تاں کونی سریں دی، لیکن جیڑھی اے آلی ٻیر کھڑی ہے نا، ایندی چھاں بڑی وی آئی پئی ہے۔ اساں وت اتھائیں تلے ٻہہ تھینے، بڑا ہی مزہ۔ اڄ تاں میں کلھا ٻیٹھاں، واللہ بڑی مزہ آندا تے بس گپاں شپاں اساں لینے ہیں تے بڑا مزہ آندا ہے۔ سمݨ تے روح آہدے، لیکن سمݨا تاں اساں ہے نا۔ تے میرا تاں قلفیاں کھاوݨ دی روح آہدا پئے، او ہی وت شامی ویسوں تے کھاسوں۔ تے تساں جلدی جلدی ساݙے یوٹیوب چینل کوں نا اڳاں ٹورو، بھڄاؤ ساݙے یوٹیوب چینل کوں۔ آ ڳئی، آ ڳئی، آ ڳئی، آ ڳئی۔ اے صحیح ٹائم تے ہیں، ہݨ اساں لاوݨی اتھاں گپ تے بس موبائل چلائی رہساں۔ بس تقریراں شقریراں سݨدے ٻیٹھے رہنے ہیں تے نعتاں وغیرہ۔ ٹھیک ہے؟ ہاں بس۔ ٹھیک ہے۔ ٹائم پاس تاں کرݨا ہوندا۔ ہاں، ٹائم پاس تاں کر گھندے ہیں۔ ماہ رمضان گزر ڳئے۔ ہاں، ماہ رمضان گزر ڳئے۔ تے چینل کوں ٹورو اڳاں تے سنگت دے نیاز مند آں، ہیں؟ سنگت دے نیاز مند آں تے ایں تے ہوں۔ کاکا، جیکوں ولاں دی ستݨ بھاندی ہے نا، او تلے کمنٹ ضرور کرے، کیویں؟ ہیں؟ یار، ستݨ جو ولاں آلی ہے۔ ہاں۔ تے جیکوں ولاں آلی ستݨ بھاندی ہے نا، او تلے کمنٹ کیا کرے۔ بھئی ساکوں بھاندی ہے۔ ہاں، ساکوں بھاندی ہے۔ کاکا، میکوں تاں نہیں بھاندی۔ ہاں۔ ہاں، تھوڑی ویڈیو بݨاؤں؟ ہیں؟ ویڈیو بݨینا بیٹا۔ تاں ولاگ بند نہ کر چھوڑا نا۔ مزہ نہیں آندا پیا اڄ ولاگ۔ ٹھڈی ٹھڈی ہوا، انجوائے کرے ٻیٹھے۔